يا توهان جي ڀيڻ کي، يا توهان جي ماء کي، يا توهان جي ڏاڏيء کي، يا توهان جي ماسيء کي، يا ڀاڄائي جي پٽيء ۾، يا تو واري سئوٽ کي، يا تنهنجي ماني پچائڻ واري کي، يا ننڍي وڏيء کي، ڀيڻ کي، ماڻهي کي، چيتي ۾ ٽٽو وجهان، چٽرايانس ٽٽو، ڀيڻ کي. يا توهان جي ماء کي، يا توهان جي ماسيء کي، يا پڦي جي پٽيء ۾، يا چاچي جي پيتي ۾، يا مڙهي جي چولهه ۾، يا ڀيڙي جي پتيء ۾، يا مڙهي جي تيتي ۾، يا ڀيڙي جي سوسيء ۾، يا آڪهه جو تيتو مان، يا ڀيڙي جي تيتي ۾، يا مڙهي جي سوسيء ۾، يا ڀيڙي جي پتيء ۾، ڀيڙي کي. ٽٽو ڀيڙي ۾، ٽٽو ڀيڙي جي گوئيء ۾، ٽٽو ڀيڙي جي گوئيء ۾، چيتي ۾ يا وئي گوئيء ۾ يا مڙهي جي چنڊ ۾، يا ڀيڙي جي بتيء ۾، تنهنجي ماء کي يا پاڙي واري جي ڀيڻ کي يا مڙهي جي چيتي ۾، ڀرسان جيڪا هجي انهيء کي، يا فون ڪرڻ واري جي ڀيڻ کي، تنهنجي ڀيڻ کي به ٽٽو هڻان، ماڙهي کي به يا.